هذا مكشري. كان نبع المقافي اللي نبع له على الصلة، احنا نبع على اللحوح. هكا قال اللي غلطة على الصلة يقتل كبير من هذا. هذا كما صندوق. ايه هذاك دباري نسي. لو هذا معشرة. معشرة معشرة. كان نفعل زعما هذا كباء قدو، ونفعل البقادم بينه، ونفعل صندوق من قراشي من زي ولا ذا ما بيش لا أرون ولا كسوت ولا شلحانوت ولا كله. الكل بال كان معنا مايدة تاخذ شتيح ونقبل سبيبة وناكل. وصار هذا ما يسموه حق اللحوح، كان يسميه لا هذا كان يسميه حق اللحوح كبير كغارق. لا شقاتي بحيي قطع قطع ماذا كان يسميه زي ما قف ولا هذا اللحوح قريب. يعني أموكا عندنا النسوان بالباتين والرجال كانوا يصيروا عند العرب يشتغلوا ويدوا لنا حب وتطيراس. كل العزاء نحن نطحن نرهل بشل. كان نتم ناكل بالصبح، نصير ندي حطب ونصير عند الصبريس ناكل صبريس دجاج. يفتحوا لنا دجاج، ما كان بيشو نشتري وموخل، احنا مرضي وحوت خيل وصوت لي بروفتو نعسى ملح ملح تاع الملح ملح ساعة، وقد غسلناه طعمه ورجع الملح، وبعد الملح غسله هذا كاخا. والبقر البسر حق البقر كاخ أي لا يلانو مكوري ولا كلو إلا نملحو طوفطو ونفعل معليق بالمحسن ونعلقه. كان نعلق كان يدبش ونفعله مرق طعيم طعيم. بيان الشمارة ربي زمان. ايه لا يلانو لا خرف ولا كايس. يعني متلبشو حامة ترى مسمار حوراد وزي. إلا نو بسيمي وخوت، إلا نو مزراني. لا مزراني من هذا اليرقانو. ايه أيوة يشاني بتخكيس نحن نسمي تخكيس. بيشاني ملا كرلم لا حملم لا جم دبر. لا يا مزراني ما سكشن. لا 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 ما في خينة كيسة زي. الحذر ملي ما يسموه كاش. يا كاش كاش كيف زعما. لا محتلات. ايه محتلت ملأنا المكان وثلا وكان كيسي كان طويل عبدي كي هذا. ايه.